من یک آرٹسٹے آں۔ من کستیں صبح 8 ءَ چہ گر تا کہ 2 بج تک مردماں چاہ و آپ دیما دیاں۔ تو بازینے منا کئے گوشی کہ استیں تو یار اے وڑے اے کار ءَ، تو مئے اثاثہ ئے، تو مئے ایشی ئے، بازیں آفیسرے ہمے گپا جاں، تو مئے اثاثہ ئے، مئے ایشی ئے۔ یار اے احساس من پرچے دلائینگ ءَ من تئی اثاثہ آں؟ ترا اگہ اے احساس آ کہ من تئی اثاثہ آں، تو من پرچہ چائے دئیگا پرمائیگ ئے؟ تو پرچہ من آپ ءَ دئیگا پرمائیگ ئے؟ پرچہ من جاڑو ءَ پرمائیگ ئے؟ پرچہ من دگہ کاری ءَ پرمائیگ ئے؟ تو منا ہما اہمیت حسابا کار گر۔ اور من مجبور آں کارا کناں کہ منی چک لاپ لوٹاں۔ اے جاب ءَ کہ من کناں منی مجبوری، اور منی مجبوری اور منی واسطہ کا اہمیت نہ داری۔ مرچی منی کلا گوادر، اے کوانے، گوادر کم از کوانے سٹی ءِ مردم منی کلا 100 ءِ توکا 10 مردم۔